तो अपनी ट्रांसमिशन का बाकायदा आगाज़ करती हैं, जैसा कि हम हमेशा जो है तिलावत कुरान पाक से आगाज़ करते हैं। तो तिलावत कुरान पाक के लिए हमारे साथ मौजूद है मोहम्मद इकराम साहब, तो चलते हैं उनकी जानिब। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। ला यहज़ुनुहुमुल फ़ज़अुल अकबर व ततलक़ाहुम الملائكة هذا يومكم الذي كنتم توعدون يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده وعدا علينا وعدا علينا وعدا علينا إنا كنا فاعلين. ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون. إن في هذا لبلاغا لقوم عابدين. وما أرسلناك إلا رحمة للعالمين. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح. إذا ورأيت الناس يدخلون في دين الله ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. فسبح
بحمد ربك واستغفره إنه كان توابا. فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق الله العلي